تاجزون سمارت تحتوسنته ورقي نمن عبيدو مسألاتي تقرأ زخونة منجست مسي خاص فرق إيد نايت منجست زنبرة بتسقنا قوري خالد بريا خايو سو فرقي مكره خالد بريا بحادة جزي تلعلوس تأكيوس منجستو مليسوس unexpected ማንም ናይ ብልጽግና መራሒ ኤክስፔክት ይገበራል ርእሶም ያውቃቱ ሶዝ መንግስት እዚ ክንምለስ ብጣዕሚ ብዙሕ ዋጋ እዩ ካብ ጫፍ ራያ እስካብ ምዕራብ ህዝቢ ተኣኪቡ መንግስት ይመልስ ዝተደፈረ ደቂ ኣንስትዮ ፍትሒ ይስና ዝደፈሩ ሰባት ይስደዱ ገበን ዝፈጸመ ሰብ ይስደድ ብጊዜያዊ ምሕዳር ይልካ ሶዝ መንግስት እዚ ክምለስ ከሎ ሰላም ኻን ጸጥታ ኻን ፍትሓን ተረጋግጽ ኢኻ ሓድነት ህዝቢኻ ትምልስ ኢኻ ቆፂርኻ ትርከቡ መንግስት ኻይ ኣፍቲ ቆፂርኻ ትወት ቆፂርኻ ትርከቡ የለን ብብውቃውኦም ዝኸዱ ዝነበሩ ፍርቂ ኢድ ናይ ጸላኢኻ ካብ ክልል ኸውፂኻ እዩ ናይ ብልጽግና ኢድ ነይሩ ይሕምሰካ ሓቀይ እዚ ኢድ ዝተቆሪጹ እዩ ኣውሮፕላን ለኣኸ زعل أخ زخلو تنقنا نحنا لك مخالنا يزارب يقولكالو عن هنا بريتوريا وسينا أيدو تمزيزنا زفرمنا يوم منجست سلازنا فرنا أيو مش سلاسان حدا سيتم بين على حسير ساعات مالتي جيجنا ولدكو يتفتلو توم دك إيز ولهم حماقات منتي لمو حزي تا بوليتيكا ويسلت أمنا وإيدو أتيو ساعتات كك متكلن حزب تግራይ ወልሚን ካስለ ዝነበርካ ኢኻ ጅግና ኮይንካ ካብ ትግራዋይነት ስነ ልቦና ዝወፃ ካላ መዓልቲ ጅግንነትካ ይብቅዕ ስምረት ማለት ብልጽግና ይበቃ ምንም እንትን ይብሉ ወለዶ ትግራይ ዝባህር ወኔ ዘሰምና ብልጽግና ወለዶ ንዞም ሰባት ውቃበ ክባሃል ሓደ ህፃን ትግራዋይ ሓደ መንእሰይ ትግራዋይ ህይወት ክስእንሉ ህዝቢ ትግራይ ተኮይኑ ክብርኻን ሞገስኻን ንህዝቢ ትግራይ ክብር ተሃሊካ ታይ ነይካው أتمنى سينسا فوتو أسأل بلسقنا مس منجست تقرأ كوفيلي زرارة توديا خال عدل يقولون قبل إثيوبيا بوليتيكا والإعلانات قبل التمزين يهزو تقرأ لمن تايتيل كاني بوسان هزب تقرأ مبزحاتي نا إثيوبيا هزو يتحول ناي تقرأ حمام خا نمودع تجزي كفتح ينا بوسان وسينا ህዝብ ትግራይ ውሳኔ ወስኑ ትሽዑዝ ተማረፀ መንግስትና ኮይና መልስና እዩ ዘር ኢዝ ናቲንግ ነው ሓድሽ ነገር የለን ሓቂ ነው ሕዚ ግን ተቀቢሎም ንምንታይ ተሓቅ ተረዲኡዎም ሶ ህዝቢ ትግራይ ንህዝቢ ኢትዮጵያ ሓቅ ረዲኡ ኣፍቲ ቀጠና ተፈጢሩ ዘሎ ሓድሽ ሰላልፋ ዘሰላልፋ ሲ ተስፋ ዘለዎ ሰላልፋ መስሉ ተሰሚዑዋ ክኾን ይኽእል እየ ዝሓስባን سلام تعنا هبلي كبرات خطاتلت ميدياويين نلومي أبواناوي بوليتيكا وخونتات تجري ملكيتنا مستنتان بوليتيكا تجرى لاي تسفاي تدسة حبراوس أن يتكلون نايو حبركم ناتنهم تنتان بوليتيكا تجرى لاي تسفاي تدسة أبزي بستدينا نربع جزء بحوار قال محتاج تجبر أبوانا وخونتات سلسلة سرخبخة بشم تخطاتلتي باللبي مسكين يغني له تانك يغني اللي أنا هون صبوا نبت في اللامع حتى ناكن سجرمو كم تزفلت 27 ميازي 11 شموتنا عم تمرت بيت مخر تجري نا بسرعة كم تملسه يذكريو إذا بيت مخر زي تملسه حتى حزب تجري أب ملاسن يلون أب مخته حزب تجري زي اللي هو مجرواتن أنت عينت الصوت جبريت وهاي تصويت جبر اللي خون إذا بيت مخر من بلاسو إذا حزب منجست زي ولو كم يجيروا ينزو هلو مكان سقاينكو مواضيع كيلو زخير كم حدا سيلو مالت هلون وزك على استقراوي يسمعك أي دحر تستوس تقولين خسنا 20 حدا كنا أدخل لنا مغلى زنبر دباب تزيو لكر نايت زوي تحوس عديتات كزار وخلوها زمدك أنا بحق إجاكان يومنا ولا زار عديتات نير وش خا سيل زهونا فنكر زبلك تجادا لينت ورك زي مجدال حفرت زي ورلو ساعات شو عوز تسمع إن سمعتي حز تسمعين لك من قصنا مستمرسة تعمل النزيه دقي سيا حدير من قصت زي ولو هزبي من نسأجم في التحقيق
بريتوريا خيدو منجستنا زفروس سبات نبعنا سبات حزب تجري أبهلونا قالسو زخلو مكراك بالعقلو نأبي أحمد زخيناتي ترفكا إلى تزاريبيو قلبتن جنزبن زين برخو سبيلن حزب تجري كافت خالي حزب بمنتاي في الليلو زنجرون عبيت سبات حزب تجري نقدميت أبز خدو عنفت كرؤينا يوم لبامات يوم زبلنا يوم سبات حس يوم كزارو نازرنا له زمن مالتي منجستنا زفرس له زمن منجستنا فريسهم السلطان كحزو لحزب كما يجيرهم حمس كم زبلو محفر تاريخ زرنا له زمن عفتنا ما جمرا زنبرنا يوم محدار رئي خايتو خنقا تمال بروفيسور كنديا كزارب سمعي بتعمي حزينه بايزو تمال وصيو تايدي لك اتغدايتي مصلا استجمره سيلكا منجستن ودبن كفلاليلو مسفلنا ايو حزاوي ديني عبدي شابا منجستن ودبن زتحاوسو العادي ولا تودي ولا تمنجستنا والكسب زخونن أبزع عبد زخون كاس عبد تجري منجستن ودبن يفلالي لك تحسب خلخا سرعة كتخل الليل ديك أملك أنا ها تاني مجمريا نزي ودب زفريسخا حزب تجري ما راح يزي يقولوا نمجبر تاني مجمريا منجستن ودبن كفلالي اللوزبل أنا شو عيني راح يوايزوي أكايد أمي كابدي سام استملسو تايو خمس نور كفي لسلس معهم تشعو زنبرك زي محدار شيء مو حكي تتخيلوا أدي سابا خيرو سمون سن حمص يوم حكي أب سمون وشته كفي لهم زو وقت تسمعنا يرخا سمون سن حمص أبا نبصقتهم مسكت هذا حزب تجري خوينهم يوم محباي جميلهم كأون دحر يا تانجر زي محماي جميلهم بس يوم ودبن جزعان كفل على اللوي الناس لازال عنا أيونا كاخت قبر العلاقة يتحدو عندك زعتهم بروفيسور ودبن منجستن أبطعي جزي سلام أبزخون له جزي تككل ودبن منجستن تفعل ليش روح كسرح له حقي أما خاتن دينا نيا حيل كتبتن خلي سمعت كتفتر بلسقنا زهاوك كالأخطو بقبيل خاك تفرس حسبو منجستنا فريسهم لأنا ونكفرسونا زنبيرة قالسي تستوست خوين خا غباء كتكايد تبلف ጌታቸው ረዳ ምስ ድምጽ ወያነ ኮይኑ ኣብ እንዳራስ ኮይኑ ዝተዛረቡ እዛ ጉባኤ እዚኣ ትገብርአ ክባን ዕጽዋን ተደሪኽን ይልና ሉክ ኣነ ከዲየ ምስ ብልጽግና ኮይኑ ክባን ዕጽዋን ጸርጸር ከብለክን ይድብለና ኣሎ እቲ ተቃልስ ረእዩ እቲ ጉባኤ ተካሂዱ ትውድብ ከይወጽ ዝግበር ዝነበረ እሳተ ዚሃሊና እስኻ መንግስት ይህልወካ ከም ህዝብ ትፈርሲኻ ማለት دار سبو زخلو نسراويتنا تسعرفومس نمرحتنا يشوم ما عتنا قرت غيرو مجرشا زي سراويت زي هزب زك بتنيلو لوك كاب كور للعل تبهلو بايزو حسوتيس اتنز توسنا كاب كور للعل زلو زوسن ونوسانه ايناتهم نايولقوم يكونن اب تحت زلو تغادالاي بزمرصوم لبامات هزاونت تغادلت تمالز تفطرو يلكالو اتي غوائي زكايده حوحاتنا نفلط خالي حوحات اي نفلطن زول ما تنقلو كافتم عبيتي حدا خلت زخونون حقيزم تقلالا نايت تغادالاي دمص ياسا كاوكورنا علي زلو كاوكور تحت زلو نمنت ايات دليا كفوسنا تحت تغادالاي زي حسبو زخفلو زلو واغا غوائي زغبره يزفلط ديلنا حز منجست خا مريس خانيا زي سراوت زي منجست خا امملاش زخفلو واغا يريكالو تسعريفوس نادر وتادر تبايلهم زوم صاون تقولوا عد زحلو حزبهم زحلو شفاتو زيرو تبايلهم سخلو تشكيمم كن ايو منجستهم مليش سوز منجست زي نخملس بتعامي بزوح واقع يتخافلو سئلنا بزخونه ساعات دب زبلنا يكون تعقش ناس
أبت أجست وشتي كندي سبسي الناس حزبنا بانك تعزيو أكبان أسوان خوينو إذا كله واقع تخفلو ده حرزي I don't know بمتى كمسجنو كم زي خلي فلتنا زي بزي حدا بوستزار وزير تستوستها السخات كبتنهم يرخ أخات حسب زلها نحنا جن إتاخونا تات مستفترات أو حموش تدقيق أو شتا حدا إنا نقول بحدا إنا كبدي لهم نايزوم أبو زير بقى تفزيما حزب تجري كم أوشتو زنبرة دليت بوها تجأني أو كم زلو منجست كم زدليو منجست زي هاليو كم زبلع تجزي يوم هدار مكلات أفو موتو مخانو مكرو زي حسر كي هنا مكرو زي النوع مخانو كابج أفرايا سكام عربي حزب تأكيو منجست يملس حزق قرشي حوات السابينا سلز دليت منجست زخونة المهنات لنا حزب إيو منجست سلز يولي تولعن لهم وقلناهم فلوي إيو حزب كنول خلنا خا ناي منجست راحتنيوس من أسيوس ناي يونيفرسيتي ممروس ناي هاي سكول ممروس كله يتزاتير حزب زلك حزبي وسينو منجستو كمل تخلو تاي كرب حدا له إيو تاي أفتن زحلفا سلست عامة شدش تورحن تاي تمايروز هزوزي بجت كفيدرالي مسلو دي مسن هيفلتيكو تفلت ريها خندي قرشي مسين فلت ريها فلتن ستتانا زدلو يسب هانجي قبرها زدلو يساعد حزبي جنق فتح يسنا ديتا زترفر دك نسيو فتح يسنا زدو فرو سبات يسددو جبان زفصم سو يسدد بغيزياو محدار يلكلو purposely حزب تግራይ ሰላሙ ክስእንሞ ከም ማሕደር ስለዘይ ከአልኩ ፌደራል እተወለይሉ ጻውዒት ንከቅርብ ኣብ ተሐሚስ حزب تግራይ ቁጽር ሓደ መርሐይ ትግዚያው محدار ይነዩ ፌደራል መንግስት እኮ ብልጽግና ማዓት ገንዘብ እኮ ይዘፍስስ ሰላምና ክዝረግ ሃንገ ክበዝሕ ፍትሕ ክንስእን ጸርጸር ክንብልሞ መራሕትና ክንጸልእ ድሓር ሰበርስና ክንባልዕ ማለት ነዚ ዓብይ እጃም ዝነበሮ ትግዚያው እዚ ይፈልጥ ህዝቢ ሰላሙ ሰናይ መምሕዳር ክስዕን መርስ ከይረክብ ፐርፐዝሊ ተሰሪሕሉ ብግዚያው መምሕዳር حزب ጸርጸር ክብል ድሓርኸ ናይ ኦሮሞ ብልጽግና ዞም ኦህዴድ ብልጽግና ህዝቢ ትግራይ ንቲፒኤልኤፍ ዝጸልአሉ ንሕወሓት ዝጸልአሉ ዝኾነ ይኹን መማረጽ ክንጥቀበለና እዩ ዝጸልአሉ እኮ ኣይጸልኢ ስለ ዝበለ ስለ ዝጽላእ ስለ ዘይብልካ ይኮነ ብስሩ ምስ ብልጽግና ንሕወሓት ከነጻጽር ግን ዝደለይ ይመስለኒ ህዝቢ ትግራይ እሱም ለይትን ቀትርን ይሰራሉ ንግዚያው محدار ንሓገዝና ብትንነብሎም ኣብ ቅድሚኦም እኮ ይምዛረው ኣፍቶም ንሕናግዚያው محدار ኢልናስ ዝተቀበልናዮም ናትና ሰባት ኣብ ቅድሚኦም ይዝዝራ ድሓር ይጥቀሙሎም እታሶም ዝሓሰዋ ብሙሉእ ታብዚ ኣገይሮም ሰራዊት ንኽልተ ክምቀል እቲ ውድብ ንኽልተ ተመቂሉ እዚ ናይ ባዕሉ ሰራዊት ተሓደ ውድብ ይዝብል እዚ ናይ ባዕሉ ሒዙ ክንዋዳ بدم بغيرو تجزاو محدار سريح ازي خاز حزب يفلط ازي جزاو محدار زي كابتانا خاص خلبي كم زيدهن حزب تግራይ يفلط سو حزب تግራይ መንግስተይ ተመሊሰ ጸገም ተሃልዩ بتوكل ተብለ ጸገመይ ክዛረብየ ተረዲሃን ጸገመይ ክፈትሕ ዝሕተት አካል ስለዘሎ زحتلو عدل النيني كاوها اتزح مزلو صدتاي سرعت كحزيو فتحك نقسيو اتا عم منجست زلو منجستاو غلغالوت تنايسناي ممحدار صقم بمولو منجستهالو تحتو يخاسخ بيت مخرك حتتي ابسنا ممحداركم ابزي صقم نيكم كفليو او غزي ممحدار ابي خير خاطرهم حدا بيروم زي علو ولا تقدم زنبرو بيرو اينورون
እዚሁ ነቢሮ ይወል عينا يسرح يسرحوا تجزي محدار بابي أتخاخه سأجم خات زارب جزيهم محدار كي جمجمة بقطع ورقة يبركة سرحت يقولون نوروا بالله تات مالتي ناي سدتات مالتي جزيهم محدار بسرعة بحجن السخاء مسر خات حتى له مسرحون يقولون تستوستون خا كونسلي لو ما تعيشوا معك هزب تجري زي ما رأسوا بولك أو كابوم لسألك عن نيتاجون زعكوهم سواتي منيرو إزي نهزب تجري زلوهم كيف زرقت أنا عقتي زري السخاء زي ما رأس كانس أنا هم يجير عن الشكل زي ما رأس كاني أبقى دمي خات أطيلك وق وعيفلت كان كتير خانها محفرقوي سأجع أنا هنا عقتهم السيم غير أزين فلت يزهز بزكو سو كم زي عينت قلدين باج أنت أو كبير له ما نم سلت عند لاي دحر حزب رأسي قبل إلي كل دللي أيدلني اليوم منجست مريسو سو زي منجست زي كملش خلو كم تزوركا سلام خان ستة خان فتح خان ترجع جزيها حدنا حزبي خا تملسها أجندة حزبي زوسن حزبي تردي خان سو زي ملك إزلو كابل على سكاب تحتس سرعة بزلو من قدي حد عين الزلو يا خد الزارب بوك أوز وسن بوك أوز زارب سايلون كمتي أو جزء من محدار زنبرة يلن سو زرا وحلو تخالي ما ختنا كنت أنا خري قبل بيت مخري توصلوا بتوارد سكاب تحتك مزين تحرقتن لعلو كله مالتي عند حقوق أرسنا زخون عديتاتنا نحن نورك من لسعي جزء أرفن زواج أول سب سرعة كحزي لحس عبك أرس حزب تجري ما يسدد أنصارك أرس حزب تجري زنك أسال زخون يكون سب سرعة كتحزي بري نزي سرعة كتحزي لحس سلزي بعد تقال لك تري خلها وكلنا أنا حزب سلازلو تبيت مخرون نتوم بريزيدنت زهاوم ناجز عيوني ري مس من تايت تحز مزن حزب لك هذا اللي هو مس سنة محدارنا مس تانا ردي هل مس مختنا مس حدنا حزب تجري مس كله تتحيزو قصير خاي قصير خاطركبو منجست خاي أفتي قصير خاطرو قصير خاطركبو يلن ببوك أو أم زخرج زنوري سوزنا يقولك أسبات كم زعبر سجنا تري عني حكي بعلو شو مكا دستزيل كايو بسلسة مسمر غير وين بقى خمايا كوبي بيست نايبر سجنا يا زيات سرحنيرا إذا خامس سنة لبونان بحر الحزب تجري بتأمري هذا سوز حزب زي بحادق زي تلعلوس تأكيوس منجستو مليسوس unexpected ማንም ናይ ብልጽግና መራሒ ኤክስፔክት ይገበራል ርእሶም ያውቃቱ ሶዝ መንግስት ክትምልሶ ከለኻ ጸላእትኻ ይፈርሑኻ ጸላእትኻ ክልተ ሰለስተ ግዜ ክሓስቡ ኢኻ ትገብሮ መንግስቲ ሃሊካ ድሓር ከዓ ፍርቂ ኢድ ናይ ጸላኢኻ ካብ ክልል ከውፂኻ እዩ ናይ ብልጽግና ኢድ ነይሩ ይሕምሰካ ሓቀይ እዚ ኢድ ዝተቆሪጹ እዩ حزا أخلت بتكريستيان زقدس يلنا أخلت بتكريستيان زقدس بتكريستيان حنتم يا أخلت بتكريستيان تقدس يا أبروتستانتنا أرثوذكس تقدس يتقدس نكو حدي هات مرز سلزي بزيئة تقرأوا يزهون منجستيني سلزي روحوا تقرأوا يزهون منجست مسي خاص فرق إيد نايت منجست زنبرة بلسقنا قوري هذا بريا خايو يا سو فرق مكره هذا بريا إن أتو حمس سلام خذ خلق كذا نبرة تأيد أوريد هذا بري هاي شو زيونا وعلو روحان رأيي عنده دحر دكتور دروس ممسو تنزوس أزلوا مجلس تاتري اللي خاطرتن بوينتن أو حمام هزب تجري هزبي يتمرسن مربتي يتمرسن معرب تجري السودان نزلوا تفنا تجري يساقلوا عالم حدا نجر جبري ناول إيه جميلوني. أتيجي زيهم محدار كنا زوج داين هران
ጽቡቕ ናብቲ ካልእ ሕቶና ክንሰግር እሞ ከምቲ ዝፍለጥ ስነ ስርዓት ምምላስ ቤት ምኽሪ ኣብ ዝሳለጠሉ እዋን ኢሉ እውን ትማሊ ፕሬዚደንት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዕላዊ ስሩዕ ስርሖም ካቢነ ኣኪቦም ዝጀመረሉ እዋን ፌደራል መንግስቲ ነፋሪት ውግእ ናብ መቐለ ከም ዝሰደደ ይፍለጥ እሞ እዚ ድማ ህዝቢ ንምርዓድ ከም ዝኾነ ብዙሓት እናተንተኑ ይርከቡ እሞ ነፈርቲ ሰዲድኻ ከተማ ምህዋኽን ነቲ ቤት ምኽሪ ምትዕንቓፍ ክፈጥር ኢልኻ ናይ ነፋሪት ውግእ ናብ ከተማ መቐለ ምስዳዱ እንታይ ትርጉም ይህልዎ ወይ ድማ እንታይ የመላኽት ማለት ይከኣል ይኸውን? እዚ መንግስቲ እዚ ንህዝቢ ክብሪ ዘይብሉ መንግስቲ እዩ ተፈጥሮ ማለት እቶም ካብ ትግራይ ዝኸዱ ጎዲፈቻ ናይ ብልጽግና እውን ከምኡ እዮም ንህዝቢ ክብሪ የብሎም እቲ ዓንቶ ዘልኩካ ብሙሉእ ዝገብርዎ ዝነበሩ ንህዝቢ ክብሪ ስለ ዘይብሉ ህንዲ እዚኣትኩም ፍቅሪ ይብልካ ኣለኹ ኣነሱ ኢለ ኣት ኖርማል ኮንዲሽን ኣብይ ኮፍ ኣቢልካ ማለት እዩ እስኪ ሰባት ገምግም ተትብሎ ነቶም ኣብ ትግራይ ዘለዎ ዓብዪ ክብርን እዮም ካብቶም ኣዲስ ኣበባ ዘለዉ ምሕሽካር ተጀሚርካ ባራት ኮንካ ማንም እዩ ዝንዕበካ ማንም ንዓለም ውርደተኛታት እዮም እዞም ሰባት እዚኦም እዚ ሰብ እዚ ክልእኻ ከሎ ባይዘ ወይ ናበይ ነው ይኮነ ኣነ ዝኣምን እቶም ካብ ትግራይ ዝኸዱ ጫፍ ናይ ክሕደት ዝኾኑ ሰባት ንህዝቢ ትግራይ ዘለዎም ጭካነ የክረ ንግረካ ደዲ ህዝቢ ትግራይ ርእየሞ እዮም ካብ ለማጣ ጫፍ እስካብ ምዕራብ ተፈናቀልቲ ከይተረፉ ህዝቢ እዩ ወሲኑ ሓቀይ ነዚ ህዝቢ ዘለዎም ንዕቐት እዩ ዘርእየካ እዚ ናቱ ጥራሕ ኣይኮነን ናቶም እውን ንኽእል ህዝባዊ ባህሪ ህዝባዊ ውግና ንህዝቢ ክብሪ ዘይብሉ መንግስቲ ከምዚ ዓይነት ነገር ክገብር ይኽእል እዩ እቲ ኣነ ዘሕፈረኒ ግን እሶም ኣብቲ ኮይኖም ኩናት ዘለይትን ንሕና ኢና ናይ ኦህዴድ ብልጽግና ኣመራርሓ ዝኾነ ሰብ ወፂኡ ብቴሌቪዥን ክዛረብ ሰሚዕኻ ትፈልጥ ኣባርዱላ ክዛረብ ሪኢኻ የለን ግርማ ብሩ ክዛረብ ሪኢኻ እቶም ብድሕሪ ዘለዎ ማለት እዩ እቶም ትግራይ ክትጠፍእ ምስ ኣብይ እናተማኸሩ ዝውዕሉ ብታሪክ ይቅር ዘይንብሎም ዝናሓቶም ሰባት ማለት እዩ እዞም ናይ ኦህዴድ ብልጽግና ብድሕሪት ኮይኖም እዞም ዓበይቲ ማለት እዩ እሶም ኣይተዛረቡን ናትና ኮራኹር ግን ርእዮም ምስ ኢልኻ ልክዕ ቤት ምኽሪ ተኣኪቡ መንግስትና ምስ ተመለሰ ሳሞራ ወፂኡ ሓዚና ኣይዶን ንመን ክመክር ሳሞራ ወፂኡ ኣይተረድእና መኻሪ ዝሰኣነ መኻሪ ዲ ኮይኑ ኣበይ ፈልጦን ህዝቢ ትግራይ ሳሞራ ኩናት ተጀሚራ ሲልካ ካብ ኣለማጣ ይሓልፉን ኣለማጣ እንዲና ኔና ክጅመር ከናትና ቃልስ ንኣኻ ይምልከተካ ዲ ኮይኑ ኣነ ከም ሓደ ትግራዋይ ካፍቶም ዘኽብሮም ዝሕበነሎም ኣብቲ ናይ 17 ዓመት ብረታዊ ቃልሲ ጀጋኑ ኢለ ስሞም ከልዕሎም ካብ ዝደሊ ሓደ ኢኻ ነይርኻ ኣብቲ ዘቕመጥናካ ቦታ የለኻን ተዋሪድካ ስለ ዘለኻ ኣብ ብልጽግና ኮንካ ሕሰቡ ብቐዳማይ ነጊርካ ሕወሓትን ብልጽግናን ከነጻጽረን ከለኹ ጋኔንን መልኣክን እዮም ደይለካ ኣጋንንቲ ብዛዕባ መላእኽቲ ከውጉዑ ይኽእሉ ከውጉዑ ተደልዮም ናይ ብልጽግና ሰባት እንዲዮም ብዛዕባ ብልጽግና እንዶ የውጉዑ ኣሹ እንተኾይኖም ልቢ ተሃልያቶም ድፍረት ተሃልያ ህዝቢ እናቐተለ ዝውዕል ስርዓት ሸይምዎም ኮይኑ ፕሮፌሰር ክንደያውን ምክትል ናይ ብርሃኑ ነጋ ኮይኑ ብጣዕሚ ዘሕፍርኮ ምክትልና ብርሃኑ ነጋ ናይ ብልጽግና ሰብ እዩ ማለት ሓቀይ ብዛዕባ ብልጽግና እንደውግዕ ሕወሓት ዘይትምልከተካ እንታይ ይምልከተካ ብዛዕባ ሕወሓት ስኻ ክትውግዕ ብልጽግና እንዲ ሸይሙካ ብዛዕባ ብልጽግና ከውግዕ ብዛዕባ ትበላዕ ሰብ ፓርቲ ከውግዕ ብዛዕባ ኣዴታት ትግራይ ዝደፈረ ስድ ፓርቲ መንግስትን ብዛዕባ ውግዕ ልቢ ታልያትካ ዓዲ ሕምስምሳ ዘውፅእ ኣብ ኣምሓራ ክልል ኣዴታት እናቐተለ ዝውዕል ናይ ትግራይ ህዝቢ ነዳዲ መሃያ ዝኹሉ ተሪፉስ ኣብ ኣይዲፒ ኣዴታትና ይሞት ኣለዋ ዝቐትል ዘሎ ትስኻ ዝኣተኻሉ ፓርቲ እዩ ብልጽግና ፓርቲ ብዛዕባ እንደውግዕ ብዛዕባ ሕወሓት በይ ይምልከተካ ቤተክርስትያን እኮ ካሊእ ኣብ ማትካ ቤተክርስትያን ኣቲኻ ተውግዕ እሞ ምሁር ተባሂልካ ብጣዕሚ ዘሕፍር
بتعمي محفري اتي كيتزارو زومناتنا كيريا وصعت وقع الساق زهير مالت دعاك قبر لازقب عندي تستوستو خوينخا مسداد دستا زخون انترفيو نيروا ني بيت فردس تصوع كتمسكر مالتي هو حتى شباريو غزعلا مسكر تبايلا دحر بيت فرد تطويلا نبو سبحاتون توم كابزي ازوسدوم بصوتو نيرو او قدميهم انا بزعوازي كان ارمني غبنيا حما مرحكم منغستهم اي مسكرن السو كخصص خلو قبل علي بصوتي مسكرن السو متخصصهم صار مسكر خوينا تصوع قبل علي بصوتي اي مسكرن حزب يحلف ايهبن منغستهم كخصص خلو كن صوعون كمسكريه الى ايه تزاري شعو ابوي سعد جيجنا زاو عرو إلني بقرآن نون حزب خان بصوت كان حليف كامهاب حرام نوري حاتيو دار حز تتسوي نهزبين ندق إن كبل يتسوي تاريخ يسرح له إلى تزارب نير حز زي شفره بسبقنا حز تزارب وزله حزي كونسيستنس زي بلو تمالي عمتكلو زنبره لما هاري متكل ترخوسو اي ربحن انا سبز عقن بوين نايب علي ناخذ عقنا كب متكل كاي بعلامه خاي عمتكل جيغا كون يخليكو عمتكل كان بعلامه خان شيتت زي تبل تخونكا نجرات بمخنيات تامن تخونكا منم صقم يقول كيريا علماز زاناي من غير ترانسبورت دينا كونستراكشن خلت هو الماز بروفيسور كندا جيتاچو كيريا سامورا كلهم يموزيهم كتاشكر خلها همزي ترديان كتاشكر خلها بقى بتግራይ ዝተገበረ ነገር መሕመም እዩ ማለት እዩ ንሕና ልክኢና ማለት እዩ ህዝቢ ትግራይ ልክኢ እዚአን ወጽኤን ዘን ታይዝ በሃል ጎዲፈቻ ወጽኤን ናይ ብልጽግና ጎዲፈቻ ንህዝቢ ትግራይ ክመኽራ ይኽላል መጀመሪያን ማዕለን ይከራ ወጽኤ ኻና ወንጀሪኖ ስምጥፋ ማለት ናይ ሰብስ ምን ምጥፋ እኮ ደንቆሮ ምዃን ይኽሉ ይሓቀዶ ምምሃረ የለከን ዝነበረን ዘይነበረን ኣብ ብልጽግና ኮይንካ ትማል ዝነበርካሉ ውድብን ህዝብን ስም ከተጥፍእ تحشكيركا نخبدخا نسلطانن نسامورا نهافتهم نغنزبهم نصادقان نغنزبهم حزب تግራይ اتحيزهم ማለት حزب زي لك اكثر خلو እሶም ክመኽርዎ ይሁሉ ህዝብ ትግራይ ንዞም አዋዘለው 30 ጊዜ ጠፍጥፉ ክሰርሖም ይኽእል ብፖለቲካ ተጋዲለልካ ንህዝብ ትግራይ ጠጠውልካ ተጋዲለልካ ክትውል ይትኽእልን እሱ ይተጋዲሉ እሱ ትጅግና እሱ ይተጋራላይ خلت سلسته ደቁዩ ገቢሩ እዚ ማንንም ክጫወተሉ ክቅልደሉ ይኽእል ናብርሃም ነጋት ማል ህዳሴ ግድብ ክስራሕ ይውሉን ይሉ $500,000 ካብ ግብጽ ተቀበለ 6.8 ሚሊዮን ዶላር ዲያስፖራን ህዳሴ ግድብ ዘዋጽዎ በቤት ፍርድ ከሲሱ ዘምለሰ ቆይ مزس نازل سمك تلقين خاص نماني خاص زار نمان ده يحرف بينا يمرر خا بزعبه حوحات بروفيسور كنت يقوقع يخلن حوحات مالت متكلي انا بزعبه والكسب يكون زوق زلو هزبا وجنو كتزل يو من مهارتا دي ترغو صقم هزب خان درزي تفته نمحش كاركم مهار يدله تسفايت ادسته ماير زي حشكرته خوينا ህዝብ ትግራይ ቺዲ ይብለኒ አው ታሽከረ ስለዚህ እዙ ሁሉ አየር ዝልኽ ዘሎ ግዛዝብል ዘሎ እሶም ኮይ ዛረውሉ ድሓር አፍትናቶም ዘረዋታ አየር ትመጽእ ንህዝብ ከሸብሩ ማለት ካብዝ ላዕሊ ይፈልጥ ኮይ ህዝብ ማዓት ነገር ይፈልጥ እርግጠኛ ሆይነ ዝነግረካ ግን መንግስትና መምላስና ልክዕዩ
زرفت فت يبيلوهم منجست خاك تمسخ لها أوروبلان كي ترفز جوا سبيل أوروبلان كو وديو مسيا تستوصلوا دم دبلومات دي أجزاء حيزانيرة خلتك زي رأسه ونعرفه تجاجينا أنا أكنو كعمو مسعلم كنسة لا دي مدري من هني كده يجي كنو زيبي تي أمس كرت نايزي أدمت كنسمع خلنا كنو كعمو دبلومات توقعهم بالشبرتي كم تكريات ولو مالت شو أوروبلان لآخر الزعل الآخر إذا كله كنقنا نحنا لك مهنا يزارب يركلو بزي لك أكوتش أني أمي فلتي أبدا سمون زي من قصتنا مملاس مسجمرنا اتدباو ندرأيو كلهم إثيوبيان يتحققون فرصات مالته فور انفورميشن كلهم عبد الجزر لو ميديا كلهم يكتاتلني كم حزب تግራይ ተማሩ ተባይሉ ሁሉም አፍ ክልል ሁሉها ክልል ዘለኻ ካብ ህዝብ ትግራይ ተማሩ ባርነት የህዝብ ማለት ጅግና ህዝብ እዚ ሚልስ ባሪያ ከመሆሩ ግን ይኸለን ሐዚ ባሪያ ከጠንቅቆ ይኸለን ተረዲያን ሶዘን ተአየር ምምጻ ተግዛዕ ምዛዕ ዘን ደርጓዕጓዕ ብሙላን ናይቶም ናትና ካብ ዝኸዱ ጭንቂ ዝተመልኦ ምኽሪ ድሓርሱን ተስፋ ይገብር ያው ማለት መንግስት ኮይኑ ክትመርሕ ከለኻስ ብዝልክ አንዛር አይትኾኒ ህዝቡ ይኻዩ ሐቅ ናህዝቡ ድሌት መሆኑ ተተረዲካ አትሊስት ርግዕ ክትብል ይዝግባ እሱ ግን አየር ይልኽ ግዛዕ ይገብር ምንም ዘምጾ ነገር የለም ምንም ዘምጾ ነገር ተስፋ ስለዝቆረጸ እዩ እዚ ሁሉ ሰራዊት ተጸግዕ ነይሩ ሐቂ ተሳውስዶ በቆቦ እዚ ሁሉ ከጸግዕ ከሎ ስለዚህ ይኻለኮ እዩ ተዝኸልኩም ጀመሩ በቃ ስለዚህ ንሕና ሰላም ንደልተ ኮይና ንኹይናት ተዳለው እንዲዝብል እዚ ሳይንስ እዚና ንክተለና ኢለ ዝሓስብ ንኹይናት ተዳሊኻ ጸላኢኻ ብሩሕ ይፈርሐካ ስለዚህ ፎቲዮም ከመስለካ ቁመናና በደንብ ፈሪጦም ወይ ድሓርቲ ዓብይነኻ እቲ ጽምዶ ርእሶ መዚርዎም ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ዘሎ ጽምዶ ኣብ መንጎ ህዝቢ ኣምሓራን ህዝቢ ትግራይን ዘሎ ኣብ መንጎ ህዝቢ ዓፋርን ህዝቢ ትግራይን ዘሎ ኣብ መንጎ ህዝቢ ሱዳንን ህዝቢ ትግራይን ዘሎ ጽምዶ ኩለን ርእሰን ክዘረን ይገይሩን ኩለን ተንዝበልኩካ ናይ ብልጽግና ጎዲፈቻ ኩለን ወጽን ዝትፋዘልዋ ደንጊጸን ካፍቱ ዝሓሰብዎ ወጻዩ ታደሰ ወረዳ ብዛሓደ ነገር ክፈጥር ይሞ ክባድዑ እዮም ይተሓስዩ ነይሩ ግን ውሕልል ብዝኾነ መንገዲ ኩላ ስርዓት ሓልያ ማለት እዩ መንግስቲ ከም ሰምፀኻ ንኻለስ ኢንካዩ በቃ ስለዚ ዕግርግር እዩ ፍርሕ እዩ ጭንቅ እዩ ድሕሪ ሕዚ በቃ ዞም ሰባዚኦም ይንብርኹ ኩለይን መንግስቶም ተመሪሶም በተኣምረ ይኽእሎምን እዩ አንሕና ፕሪቶሪያ ወሲና አይዱ ጠምዚዝና ዘፈረምናዮ መንግስት ስለዝነበረና እዩ መኸተና ስጡም ስለዝነበረ እዩ ትግዚያው ምሕዳር ግን በቲንና ይኸይዱ ድሕሪ ሕዚ ንኸይንብተን ኢና መንግስትና ምፂና ድሕሪ ሕዚ ይንብተንን ጠራዕራዕና በለው ኢሉ ክሓድር ይኸዱ ድላዩ ህዝቢ ትግራይ ግን ኣብ መስመር እዩ ህዝቢ ትግራይ ይድሕንሉ ጸገሙ ይፈትሕሉ ይስሩሑ ይሰርሑሉ ዝወረጃ ህዝብ እዚ ዝኩሉ መከራ ተሸኪሙ ማለት ስለዚህ ናይዚ ህዝብ እዚ አካል እንኳን ሕዘ ይከኣለን ይሁዳ ንእግዚአብሔር ኢየሱስ ምስ ሸጦ ድሕሪ ምስ ኢየሱስ አይተራኸበ ይሁዳ ጠራዕራዕ በለ ብሚድያ ወፂኡ እሱ ጀት ላእኹ በለ ግዛዕ በለ መራሕቲ ርግዕ እዮም ኢሎም برتا زمزت جتي توقع دي توقع نسو انتم ناي ميليتري سبات قدفو مويا يسل زي يكون قنت تعقستي صبوي حزب قبو تروي الغاتا يقبرلو مدافع توكسو قلت هسأون تقول عواتي بقى السنة يبعالو خالي إلا ما سلزلوي زيرو قن اتن ايرات ملآخ كدنجز كفرارح
ኣጋጣሚ ከዓ ተተጋጊና ንዓለም ከቃልዕ እዚ ኩሉ ምኽርኻ መን ከም ዝረገሞም ብግልጽ ዘይተረድአና ካብ ትግራይ ኸይዶም ኣብ ኣዲስ ኣበባ እዚ ኩሉ ጭካነ ንህዝቢ ትግራይ እሞማ ተፊእዎም ህዝቢ ትግራይ እኮ ተፊእዎም ኸይዶም ካልእ ሰብ እኮ ይተፍኦም ካብ ሽረ ዝጀመረት ምጥፋእ ኣዲስ ኣበባ በፂሓቶም ጽቡቕ ተዝሰርሑ እዚ ህዝቢ እዚ እኮ ሰማይ እኮ ይሰቒልዎም ነይሩ ሓቀይ ስሞም ሰማይ ሰቒሉ ተስፋ ገይሩሎም ኩልና ማለት እዩ ድሓር ግን ማይ ንማይ ገይሮም ብከባቢ ክብትንዎ ግዛዕ ፈቲኖም ድሓር ሱ ዋጋ ሂቡ ሕዚ ከዓ እሰን ከይመጽኦ መንግስቱ መሊሱ ሕዚ ድላይኹም ጠራዕራዕ ክትብሉ ትኽእሉ እዮም ህዝቢ ትግራይ ስሩሕ እዩ ዝሰርሕ ዘሎ ልክዕ እዩ ከዓ ስሩሑ ኢለ እዩ ዝሓስብ ኣነ ተን ዓብዪ ዝልእኸን ዘሎ ኣየራት ግዛዕ ምዝዓት ኣነ ልክዕ ኢለ ይወስዲ እዚ ዕብዳን እዚ ዓዲ ናበይ ይወስዳ ከም ዘሎ ይፍለጥ እዩ ሶ as much as possible ማለት ዝመኽርዎ ሰባት ተሃልዮም እውን ካልኣይ ጌጋ ከይትጋገግደፍ እዩ ዝበሃል ዋላ ሕወሓት መግለፂ ከውፅእ ከሎ መጀመርያ ንሰላም ኢና ንህብ ብሰላማዊ መንገዲ እቲ ፖለቲካዊ ይዘተ ክጅመረሉ ናይ ህዝቢ ትግራይ ሕቶ ክምለሰልዎ እዩ ኩናት ዝበለ ሓደ ሰብ የለን ትግራይ እቶም ዝብለካ ዘለኹ ተጋሩ እናወፁ ብልፅግና ተጋሩ እናወፁ ዝዛረብዎ ዘለዉ ኩናት ንህዝቢ ትግራይ የድልዮን ኖ መን ኢሉ ህዝብኹም መንግስትኹም ንምንታይ መለስኩም ኢሉ ጀት ዝልእኽ ዘሎ እሱ እኮ እዩ ብቆቦ ዝትኩስ ዘሎ እሱ እዩ ስለዚ ህዝቢ ትግራይ ስርሑ ስለ ዝሰርሐ እዩ ናይ ጭንቀት እዩ ህዝቢ ትግራይ ከፍርሖ እየ ራዕዲ ክሰድድ እሶም ኩሎም ትሰምዖም ተኾንካ ቴክኖሎጂ እኒኦ እኮ ኣይኽእሉናን እኮ ንኣብየ ይኽእልዎን እዩ ለካ ሳሞራ መፅኡ ድሓር ይሓፍር ኣነ 17 ዓመት ስለ ዝተጋደለ እሱ ጥራሕ ድዩ ጅግና ዝወለዶ ባሕያል ምስ 31 ሰይጣን በይኑ ኣብ ሓፂር ሰዓት ማለት እዩ ጅግና ወለዶ እኮ እዩ ተፈጢሩ ደብረ ብርሃን ክንበፅሕ ከለና ሳሙራ እኮ ምሳና ይነበርካ እንታይ ትፈልጥ ኢኻ ስኻ ስለዚ ናይ ህዝቢ ትግራይ ጅግንነትን ክብርን ከዋርድ ይፈቲኑ ምእንቲ ክንፈርሕ ማለት እዩ ወፂኹምስ ሆሙ ኢልኩም ተዛረቡ ኢልዎም ንሕና ኣብ መስመርናን ኣብ ትክክለኛ ዕላማና ስካብ ዝኾነ ማለት እዩ ህዝቢ ትግራይ ስሩሕ ይሰርሕ ኣሎ እሱ እውን ስሩሕ ይሰርሕ ኣሎ ኤንወይ ግን እሱ ኢልካ ከም ሓደ ሰላም ዝደሊ ሰብ እታ ፕሪቶርያ ኣፍሪስዋ ይበዓሉ ማንም ዘፍረሰ ሰብ የለን ነዚ ተዓጊስና መዓት ነገርና ሲእና ኢና ሕዚ እውን ዘን ኣየር ትልእኸን ዘለኻ ማለት ዕብዳንኻስ ይኣኽለካ ምንም ስለ ዘይጠቅም ማለት ህዝቢ ትግራይ ግን መሰሉ እዩ ገይሩ እቶም ደቀይ ዝበሎም ሕማቃት መንጢሎሞ ሕዚ እታ ፖለቲካዊ ስልጣኑ ናብ ኢዱ እትዩ ሰኣታ ትክክል እዚኣ ከዓ መሰሉ እያ ማንም ከልክሎ ይኽእልን ህዝቢ ትግራይ መሰሉ እዩ ገይሩ ዕረፍ ተኽኢልካ ካብ ህዝቢ ትግራይ ተምሃር ካብ ትግራይ ወፃእ ዘሎ ህዝቢ ከምዛ ኣብዛ ትግራይ ህዝቢ ትግራይ ትሪኣ ዘለኻ መሰል የብሉን ዝሁል ባርያ እዩ ትዝቃለስ ቃለሰሉ ዓፉ ዝኸፍት የለን ኢንክሉዲንግ ቶም ናትና ኣብኡ ዝኸዱ ሓሳቦም ክዛረቡ ይኽእሉን እሱ ዝለኣኾም ጥራሕ እሱ ዝበሎም ጥራሕ እዮም ኣፍታ ሚድያ እውን መፂኦም ዝዛረቡ ኣፍታ ህይወቱ ውልቀ ህይወቶም እውን ከውግዑ ይኽእሉን ኣብዚ ግን ኣነ ንስኻ ድላይና እንዲና ንገብር መራሕትና ታይላምና እንዲና ንባል ህዝቢ ከዓ መንግስቲ እየ ዝደሊ ኮይሉ ኣቃለቀ ከምዚኣ ዝበለት ቤስ ተሞክሮ ኣብ እንዳ ብልፅግና የላን ተኽኢልካ እዚኣ ፅብቕቲ እያ እሞ ተጠቐመላ ኣፍቲ እዚ ዓዲ እዚኣ ሰላም ክትኮን ተደሊኻ ካብ ወፃእቲ ካሊእ ዓገር ገር ኢትስ ታይም ኦቨር ክቡራት ተኸታተልቲ ሚድያ ወይን ኣብ እዋናዊ ፖለቲካዊ ኩነታት ተመልኪትና ምስ ተጋዳላይ ተስፋይ ታደሰ ሓበራዊ ፀኒሕትና ገበርና ኢና ንርከብ ሞ ሚድያ ወይን ስድራ ክትኾኑ እናዓደምና ሕዚ እውን ሰብስክራይብ ላይክን ሼርን ዘይገበርኩም ኣካላት ሚድያ ወይን ሰብስክራይብ ላይክን ሼርን ክትገብሩ ንዕድም ኣለና ናብቲ ቐፃሊ ሕቶና ክንሰግር ኢና ሕዚ እውን ሓቢርኩምና ፅንሑ ጽቡቕ ናብቲ ካሊእ ሕቶና ክንሰግር ሞ ተጋዳላይ ተስፋይ ህዝቢ ትግራይ ዝተወዘፈ ቤት ምኽሩ ኣብ ዝመለሰሉ እዋን ኣመራርሓ ውድብ ስምረት እዚ ምላስ ቤት ምኽሪ ከም መበገሲ ኩናት ገይሮም እንትገልጽዎ ብተደጋጋሚ ንዕዘብ ኣለና ሞ ካብዚ ብተወሳኺ እውን ኣብ ዓፋር ዘለዉ ዕጡቃት
مس ودب سمرتن خلوت جل بهراوان ودباتن خوينم قبل على حزب تجري خوينات نمخفات حبراوي سلطنا ون مس نايبل تجنا سراويت يقبر خمس اللو بستفر عليه من قدرتات إنها تجلس يركب مو إذا خوينات مس بيل تجنا خوينم زوجها رزلو يلون دفيت زجور رزلو علامة انتهي مالك علي خون حزب تجري نمنتاي منجستو ملسه ፖለቲካዊ ስልጣን ካብ ኢሊትን ካብዞም ውልቃውነት ስምዑ መራሕቲና ዝብሉ ከም ብልጽግና ብውቃብኦም ክሰርሑ ዝደልዩ ሰባት ዕድልሲ ኢሎም ኣብ ትግራይ መንግስቲ ተተኸሊኻ ኮሌክቲቭ ዲሲሽን እያ ሓቀዶ ካው እታ ህዝቢ ትግራይ ዝሃቦም ክብሪ ንሓዋሩ ንመወዳእታን ፈሪሳ ንዞም ሰባት እዚኦም ህዝቢ ትግራይ እዚኣቶም ክብሪ ይብሉ ብዛ ኮይናት ብልኻ ትመጽእ ክብሪ የላን دحرخ حزب تجري يفلطوا أو أزلخن كلخن نفعلتها إذا سراوي تزي كم يجيرو حازيلو كم زمس أكنت فلتها كلخن إلا ما زلوا سراوي تجري سلت من ريحها جيجنا استوالك تودي كم سراوي تجري زبالة إلا ما زلوا نهلون واجز خفل جيجنا أنا حكي نقولك له أفتنا متجرشة هنا تستوصلوا تا نهي كفلة سراوي تحت مرحيت زالم بس كوابي زالم بس شعبي مسيني أواز تسوت بزي 14 عام تاني ولا يسألهم تسوق شو أجنا بروحنا تسوق زي سراوي تزيس قرب النهلوس مو برد دحر خاص كم زناي قرش مأسري بلاستيك نك حكي تلتيتوس هزو زده بتأمر على عالم كم زي عينز جيجنا سراويت يلن نزي سراويت سلاز حاسخ أيو جنرال هون جزاء هون جيجنا زهون خا ولاد حزب تجري سلاز هون كأيو العمان متكلن حزب تجري ونين كاس لازم نورك أي خا جيجنا هون خا كابت جراوين السنة البونا زوج أخلا ما عرفت جيجنة خايبك نايتي جيجنة كابا بعروان حزب تجري دبري خايو خير خاني هذا كشوف السخات تراسة بها مزي جيجنا سراويتن مرحتون معركة مزيت أي تحسب به أبزي قويتا غيرنا حزنا كازنورنا متكلنا العنامانان مساخاس لزنبري سلازي أبز زنبري ناي جيجنة منفس كبرن أو كره هو يرخى كي تحسب نسأله بقى نسأله كوي أخذ هون إعلام ممكن زيز بزي لوك إذا ما بدي سواز له سمرت زبهالو حدا قص تاني بالسجناي سمرت مالك بالسجناي بقى من متني يقولون ولوده تجري زبهالوني زس منا بالسجنا ولوده مالتي زيهم كلتهم قولي فكرنا بالسجناي شو أبتكري كم سو هذا لوتي تي بالسجنا يخالي منهم حسب داري قوم يوم حسب يقولون حسب زلوا كنا بزلاي كلن كوفيلهم سخاي الزاد زوم سواز يوم جن نسلت عنهم نخودهم نجنزبهم كله معات مليونات جنزب يا وزحته تسواتون سلزلوا مالتي أبي يمسي أبي رخيبه مو سخالي قداش سلزون سو نزي أكي حتته ناو أزهرهم ما أنت جنزبهم لهم زخدوا سبات السم ما أنت جنزبهم لهم سلز تحشكروس تحجنزبهم لخروس حزب تجري مشلكوا جسوا مالتي مستت مالي 200 بقدم هنا جيرك 250 شح عديتاتنا بزي من محاتياتن أبجز إن سرعة سيزن كوفي لنا هالوامز يوم زاد فرا منجستي مكالين بشاش هرجنات تجريس ما آخر إيكونومي جزعك تكون يتقدح الحزي مستهز عبي الله من دريه من نزازي رواكو عاد في إيكومية حزبون جنا كتف إيكومية كوي بلنا لسو تجرواي خوين حزبون كتفور لهم من الزبير سبب عند حرتو جن عايت التراتر دليتهم زي أيا حزب تجري منجست كله يقولون كبتنا له نحنا عينا كنور حزب عندنا زحادرة
ቂመሙን ድሌት ስልጣኑን ምንም ቁም ነገር ይሁሉም ሁሉም ሸዊት ቢተ ጀነራል ዘውዱ ማህበራዊ ጉዳይና ሀልወት መኪና ሙሉ ሕሩጭ ሸይጣ ናበይ ከም ዝሰደዱትን ይዛለው ነይሩ ኣብዚ ኮይና ህዝብና ጠመየ ሕሩጭ ትሸጥ ነይራ እዚኦም ንህዝቢ ትግራይ ሓራ ከውፅዎ ይኽእሉ ህዝቢ ትግራይ ሓራ ወፅኡ በቃ ግደፉ ኣይትድኸሙ እርግፀኛ ኣብይ ግን ተስፋ ቆሪፅሎም እኒኦ ኣብ ኣዲስ ኣበባ ኣካባቢ ክርእዮም ኣይደልን ሕዝታ ይደልሎ ከይዱ እቲ ኩናት መርሕዎ ኣይክእሎ ኣብ መንጎ ተጋሩ ዝተለዓለ ኩናት ኢሉ ብቆቦ ክጅምር እዩ እቶም ዝሸፈቱ ሸፈቱ እዮም ኣነ እቶም ህፃውንቲ ቆልዑ ብጣዕሚ እዮም ዝሕዝኑኒ ካብ ልበይ ነግረካ ኣለኹ ተኽኢሎም ንገዝኦም ተዝምለሱ እዩ ዝመክር ብቐዳማይ ኣብቲ ናይ ቆቦ ኩናት ኣትዮም ዝተማረኹ እውን እዩ ህይወቶም ዝሰኣንዎ እኒኦ ብናይ ውልቀ ሰብ እሞም ብዞም ዝሕዝ ብለካ ዘለኹ ሰባት ድህረ ባይትኦም ብጣዕሚ ዝሕምም ማለት እዩ ነዞም ሰባት ውቃበ ክበሃል ሓደ ህፃን ትግራዋይ ሓደ መንእሰይ ትግራዋይ ህይወት ክስእን ኣለዎ እነ ትግራዋይቲ ኣቦ ትግራዋይ ህዝቢ ትግራይ ማ እንታይ ከም ዝገበረ እኮ ትሪኦ ኣለኻ እታ ትገብር ኣለኻ ኣብቲ በረኻስኻ ህዝቢ ትግራይ ተኮይኑ ክብርኻን ሞገስኻን ንህዝቢ ትግራይ ክብሪ ተሃሊካ እንታይ ነይካቦ እታ መንእሰይ ንስኻ ንመን ክትብል ትማልእ ኣንጻር ብልፅግና ተቃሊስኻ ምእንተ ህዝብኻ ክትብል ሎሚ ምስ ብልፅግና ኮይናስ ነቦኻን ነዴኻን ኣሕዋትኻን ትወግእ ኣሕዋትኻ ነዴኻ ነቦኻን ኩሎም ተጋሩ እንታይ ይገብሩ ከም ዘለዎ ኣብ ዳሶም ትሪኦም ኣለኻ እዛ ዳስ እያ ናትካ እቲ ዓይናትካ ሶዞም ህፃውንቲ እዚኦም በቃ ማለት ስምዒት ክኾን ይኽእል እዩ ተደፊኦም ክኾን ይኽእል እዩ ገንዘብ ክኾን ይኽእል እዩ ተስፋይ ታደሰ ገበን ኣብ ትግራይ ሰሪሐ ከይሕተት ግን ብህፃውንቲ ተጋሩ ህይወት ክቅልድ ግን የብለይን ዝኾነ መንእሰይ እውን ክፈቕደለይ የብሉ ብኣይ እውን ክታለል ይብሉ ስለዚ ኣቱም ተታለልኩም ኣብቲ በረኻ ዘለኹም ህይወትኩም ከጥፍኡኩም በር እዞም ሰባት እዚኦም ንኣኹም ክንዲ ዚኣትኹን ፍቕሪ የብሎም እሶም ኣብ ስካይላይት ሆቴል ኣብ ፅቡቕ ዓራት እዮም ዝድቅሱ ኣለዉ ኢን ሚሊየንስ ብስምኩም ይሽቅል ኣለዉ ኢን ሚሊየንስ ሰሪኦም ገዛ ይገዝኡ ኣለዉ እስኻ ኣብ በረኻ ኮይንኻ መከራኸ ትብል ኣለኻ እሞ ምንም ትርጉም ዘይብሉ ትሞትካ እውን ሞት ከልቢ ማለት እዩ ለባማት ተኮይንኩም ናብ ገዛኹም ተመለሱ ሶ ናፍታ እንትንኻ ክመፅእ ከለኹ ፐርፐዝሊ እዩ ዝግበር ዘሎ ኣሕሚማቶም እያ ዛና ሕዝቢ ውሳኔ በቃ ሓቂ ዘረባ ታና ህዝቢ ትግራይ መንግስቱ ክምልስ እዩ ዝብል ኤክስፔክቴሽን ኣይነበሮም እዚኣ ተወዲኣ ማለት ምንም መንገዲ የብሎም እንድሕር ሕዚ ህዝቢ ትግራይ ርኦም ያ በቃ ተወዲኣኩም ህዝቢ ትግራይ በዓል ኮይ መንግስቲ የምፅእ መልሱለ ኢሉ ናይ ታደሰ ወረደ ናይ ምምሕዳር ሰራሕተኛታት እኮ ናይቲ ምምሕዳር ክልል ትግራይ ሰራሕተኛታት ኣብ ግዜያዊ ምምሕዳር የድልየና ኢሎም ክወሲኖም እዮም በቃ ተወዲኣ ስለዚ እዞም ሰባት እዚኦም ብታደሰ ወረደ ኣቢሎም ኣትዮም ክንባላዕ ዝነበሮም ድሌትን ባህግን እዚ ወረጃ ዝኾኑ ህዝቢ እዞም ወረጃ ዝኾኑ መራሕቲ ሰራዊት ትግራይ ምሁር ትግራይ ኮታስ ኩሉ ኣዴታት ትግራይ ኩሉና ማለት እዩ መራሕቲ ፖለቲካ ውሕልል ብዝኾነ መንገዲ ተዓቢልና እዩ ድሓር እታ ግዜ እውን ስማርት እታ ተወሰነት እውን ወርቂ ንመን ኣዕቢድዎ ንፀላእቲ ህዝቢ ትግራይ ልክዕ ስለ ዝኾነ እዮም ፃር ኣብይ ከዓ ልኦም ክልእኽ ለማን መይልእኽን እሱ ዝኣትወሉ መንገዲ ከም ዘየለ ይፈልጥ እዩ ኣብ ዝሓለፈ ሃፍታም ወያሌ ዘቃልዖ ዝነበረ ሰነድ ተሰሚዕኻዮ ብስምረት ኣቢልና ብተን ኣብኡ ዘለዋ ፓርቲታት ኣቢልና ትግራይ ንሕምሰሉ ዕድል ክንፍትን ኢና ታደሰ ወረዳ ክቐንዑ ኢሎም ሓሲቦም ነይሮም እዮም ኣይቀንዐቶን ሕዚ ተሓሳብ ኣይትሰርሐን ምስ ብልፅግና ኮይኖም ናይ ብልፅግና ሚሊተሪ ተኸዲኖም ስምረት እናደፍአ
ناو خينات كأتو يمشواشولو حزي أمونغو تجارو خينات كخفتي تدري كم زي عينت عبدان مالتي ترى أي تسمعي فلتن ده حرس سبزي كجمر يدللو إن كيز تقنعوه كأعرف مالتي تردي هني خلتين عن جمر مو إن تقنعوه كأعرف تزيق قنعوه أمونغو بستجبر خيناتي كري شو معات نجار فسيسوس جنزب فسيسوس منهم لو تكمل سلة زي كقالوا حزي كابدي شابا تشدونات جنبار خيرهم تمرحوا هنا تمرحوا كان يعقوب مالتي كل جزء يعودوا ما تعرفش زين ده بزدي تيجي نجاروا بمولو عبايت هايلن يلن حزي سوا عيسر شويني تشدي يروهم خالي من مالت هاي يقولون فوتو اسال بلصقنا مس منغست تግራይ ኮፊሉ ይዘራል ተወዲያ خال عدل يقولون اوفر تامفتيت كوفير خام زررابيا نخوينات مئتاو دليت ناي بلصقنا ناتنا يكون تاعتو يغنا بعلو ياتكون ስለዚህ እዚ ሕዚ ስምረት ይግዛይ ዝብሉ ሲሉ ሙዳቃት ምን ትርጉም ዘይብሉ ማለት بجبن زحتته أنا قبل بين نقدر كلو هسأون تقول برخاوسيهم بتناتهم سخر مسوات خفلوا غيرهم يحتتوا لنا زيان أبتجراي هاي زي جوربونا قرني إذا جبن إذا كحتتهم وخانهم سلسل فولتو زحتت من قست كيهلونا زين هزب تجراي زلهم نعقاتي زري هزب تجراي زلهم كبر يكون زري عبرس قلنا من در هون خاص بزعوا هذا بتقرأ توجه كم دزي أتهون نهزب تقرأي فقرية ولهم جزعي ولهم شو كم تازو الكايا دليتهم السيو دليت هون أكثر البال بتأمر زمزقون غيرنا نيفر هزب تقرأي سمير حزي صبوا كم تزفلت هزب تقرأي جزاو محدار بعل نتيجو بخلتنا تشمون تميلين هزب تقرأي زمرته حقاو زخنا منجستين أو نور يملسيلو نور بيت مخروب منجستون مليسو لما إلون في راح سرعات بالتجنا شلاليلو حقا منجستاوي مسلو مخبارو انتهي ملاخت بالكم جاسي كنا جبرمو مزد أساسيرو بوليتيكاون وتدراون عقب بالتجنا خميت جلسوا مش مزيز تاريخين يالهون بزعوا زيت تجريكو وجي خاكو أيضاً أنا بمتى أخمت جلسوا أنو نزهز بكبرني نزه سراويت زي نزهم راحت زيهم ولا دللا بس أجمع هلو نهزب خامزي الخارج كتير خام خارجن عبيه نجري سو إذا ترجموا تاي مالت مسيرك حزب تجري نامون وري ملص لوي تملكت اتي ناي بلصقنا ايد اتي وزن نبره مربتنا من محدارنا حدنتنا هم حزبتنا ناري خير حكيرو ايدو مساتوس سنة إسران حدن كنا أدخلنا زنبرنا حدنا الدباب لا يتدياسبورا سمعيت ناتناس تجارو كم حدا عم حدا لاين إذا حدنتنا أنا عندي على فيسبوك مندر أفتنا من فيسبوك بلاتفورم كم تجراي بانديرا أو عالم استفالت أن إلى حسن حدك زي تسوستخوينا كلنا تجارو بروفايلنا بانديرا جينا لنينا بولك استفالت بانديرا زلوي مثلاً نهاجر بانديرا تحر تزورك مقالكن أدخلنا زنبلنا دبا حدنتنا فقرنا عديتاتس مسواتنا يدق النسمع سمرقنا جيغانو كويو بيجيكنነት دقن تعيموك لك مقالكو عبد يعني ربك انا قاطامي نوركم بدنጎላት غيرنا عد قدام نጨርጨር خيدو تباينا ناتنا حدونا وينا خيدنا ግን እቲ በቴሌቪዥን ክሪኦ ከለኹት ድባብ ዝኾነ ነገር ይስምዓካ እቲ ሓድነትካ ማለት ናውኡ ኢና ሓዝን ምልስ ለና ተረዲ እሱ እቲ መድሓኒትና እቲ ዝብለካ ዘለኹ ሓይሊ እቲ ግዜያዊ ምሕዳር ግን ታይ ገይርና ብትንትና ምግዳልካ ክትጣዓስኩ እዮም ገይረውካ ጆኖሳይደር ኢና ኮ እዮም ኢሉምና በዓል
أتام حفركوا إذا خمسة مزبلة نورا مسوي كويلين تقالت بكرانش ناخدوه بكتمام آخر نجد على كتم راس إذا مو زعمت زيهم تايسهم مسكين سوي لخالو على خامو تمال إجرك عصوت صازن ورا خالت إجرزن ورا كولا حكت أمن هلون هذا بخاكتين خالت إجر خاتسين خامو بقول شرنا خالخس إزيك تسمع خالها تبتري يسمع كالر بتعمي زحمنكم تجري كم زيت تسيم كقول وحاسيهم نيرم أنا حق يقول لك الله بتعمل نورا ما تشكناتي زيد بزحزي من قصته مملاسو زريكا هذا قبل إثيوبيا بوليتيكا والإعلانات قبل التمزين يهز تجري نمنتاي تلكاني بوسان حزب تجري ما بزحاتي ونا إثيوبيا حزب يتحوس ما بزحاتي يقول لك الله شو بوليتيكا ويسألتني أمشي إنه زي سالات عجستون جيجننتو مالتي دحر حسبوا من قصتها كتم استخلها سراويتها زتقبلوا حزبها زتقبلوا ناب حدا من الرداء زمس آخرلو ناب حدا من الرداء مسفل عليها ممسا تمزم مرازن ولد نزخلو سيطان بيننا قطيمنا أجزير تحويسو زشنفنا له إتي عالم بأنا زقناتلو دباب يكملس إذا دباب زخا عالم يجني وكوي تستوصل عالم عين عميتا إذنا تطغيرا موت المكران حزب تجري رئي مسولد دياسبورا تجري أو إذنا زلو تطنقيلو عينا مدعنت غيرو أوريهو حزب يموتلو يلو 13 جزيو أو عالم تغيرو زي فلت أبسط تابيت مخن مالتي بزعبات تجري كزت تغيرو إذا تهمتي أوتيل خاني تحدنتنا تبوليتيكاويتي ناي دبلوماسي صعب للتانا مالتي حزبنا أو كم لسه وليت تسفاز قبلنا سلزي حدزي نمنتاي مسئنا نينا بوليتيكاوي صعب للتام مسئنا نينا نمنتاي إتناتنا وساني أب إثيوبيا مولو إيو تحواس فتيرو انقع من قستم ملسو إنا تبايلنا هو حتى يتبهال نيرا قدمي شحلتشن 10 سنة تستوسيا حزتا يبهالو انقع من قستم ملسو شو عزنا برا جيجات حساس بها حزي إرملو مالتي حزب تجري زوجسون وساني أبي إثيوبيا مر يتقبلنا ترخيبه نززك أوم من كون كم زغل تردو يا أبناء بلسقنا بيت من قستوش فرفارز بالعتزي كوينو كل يتحقوش تسفى نا إثيوبيا تنسى بتجري جميلون يوميلون ناي تجري حمام خا نمودع تجزي كفتح ينا وسان وسينا حزب تجري وسان وسينو سلازي زي بقى أب مندر بلسقناس دنقاس أنا فرحني يسديدو إذا حزب زي بقى جيلو كريستوس قتلنا يوينو أما قابر أتيوم بعوي إمني أتيوم حاجة نزخلو فنسحيته العيل حزب تجري زسيم مسوء حق سلازلا حق سلازلا تلعب سلازي تنسائي ناي تجري إذا ناي تنسائي ناي تجري نتوم خالوت تنسائي يريون له بقى كم تجري ناي وعرفوا من قست زي تملسوا يمزلوهم زلوا سلازي حاجة أبنتها ويخوينه قدام جن كم حما أنا أتانا خلتشين 10 سنة حساب مرز أمس كايرنا تاي توايلو بقى سمين إزم عبيدات عدي حزي تشعوز تمارز من قستنا وكينا مليسنا زريزنا تنقنيو حدش نقري لنا حكينا حزي قنت تقبلهم ونمت يتحق ترديوهم سو حزب تجري نحزب إثيوبيا حق أرديو حق شيتو حزبك أقول نكسر غيره خمسة عينت مري وسانة ومسانة ده حرقة إذا سناتنا سراويت ببزح من قدو أفتي خلتشن 10 سنة زنا سراويتن تنحزن أي رغون بلسقنا أنها تفوقوا تحضر السمعي لنا بيتوبي حزي كل سالي وندوم تجمع كنا بركة كل حزب إثيوبيا سالي إننا إزبل
እቶም ንብለካ ኣለኹ ኩማ ኣባዱላ 6-7 ዝኾኑ እዩ ብድሕሪት ኣብይ ዘማኽርዎ ዋላ ደቡብ ዋላ ኦሮሚያ ዋላ ኩሎም ከምቶም ዝተዓጠቁ ይተዓጠቁ እምበር ናይ ምዕጣቕ ዕድል ተረኺቦም ከጥፍኡና እዮም ይብሎም በቃ በቲ ናትኻ ዘይልክዕ ዝኾነ ጌጋ እዮም ኢሎሞ ሶ ፖለቲካ ብልጽግና ሓመድ ፍንጩ ወፂኡ እዩ ነዚ ዝድግፍ ተሃልዩ እግዚአብሔር ምሕረት ይውርደሉ ነዚ ዝድግፍ ነዚ ግዜ እዚ ሕሰቡ እኽኽ ዝተባሃለ ስርዓት መንግስተይ ከፍርሱለ እዮም እናበለ ዝዝምር ተሃልዩ እዚ እንግዲህ ስታይ ለስም ከም ዝዎ ይፈልጥ እንዝርና ተዘይኮይኑ ህዝቢ ኢትዮጵያ ጸልዮ እዩ ዝሆል ካብ ጫፍ እስካብ ጫፍ ኽድ ጽቡቕ ናብቲ ናይ መወዳእታ ሕቶና ክንሰግር ሞ ተገዳላይ ተስፋይ ከምቲ ዝፍለጥ ኣሜሪካን እገዳ ኤርትራ ክትልዕሎ ምዃና ሮይተርስ ኣብ ዝቐረባ እዋን ካብ ውሽጢ ሰነድ መንግስቲ ኣሜሪካ ረኺበዮ ዝበሎ ምፀብፀበ ሪኢና ኣለና እሞ ገለ ተንተንቲ እንታይ ይብሉ እዮም ብዛዕባ እዚ ጉዳይ ዘልዒሎም ሓደ ኣሜሪካ ነዚ ጉዳይ እዚ ደልያቶ ዘላ ኤርትራ ዘለዋ ርክብ ንምጥንኻር ተሓስብ እያ ዝብል ከም መካትዕ ይልዕሉ እዮም ብኻሊእ ወገን ድማ ኣብ ኢትዮጵያን ኤርትራን ዘሎ ናይ ኩናት ውጥጥ ንኽተርፍ እዚ ከም መደራደሪ ወይ ከም መዛተይ ገይሮም ዘልዕልዎ ሓሳብ እዩ ተባሂሉ ይግለጽ እሞ ኣብዚ ጉዳይ እዚ ሓድሽ ምዕራፍ ጂኦፖለቲካዊ ኣሰላልፋ ቀርኒ ኣፍሪካ ከመይ ትገልጾ ትኸውን ዝብል ናይ መወዳእታ ሕቶ ውይይት ሚድያ ክኸውን እዩ መንግስቲ ኤርትራ ይኹን ህዝቢ ኤርትራ እቲ ናይ ዓሰብ ኩናት ንከይለዓል ሞ ድሓር ብእንካን ሃባን ዝመስል ክረግብ ዝፈቅድ ኣይመስለንን ስዊድን እቲ ናይ ባዕዳ ይረድእት እዩ ኣሜሪካ ግን ኣብቲ ቀይሕ ባሕሪ ከባቢ ዘለዋ ቅቡልነት ድሓር ኣብቲ ቀጠና ተፈጢሩ ዘሎ ሓድሽ ኣሰላልፋ እዚ ኣሰላልፋ ሲ ተስፋ ዘለዎ ኣሰላልፋ መሲሉ ተሰሚዕዋ ክኾን ይኽእል እየ ዝሓስባን እቲ ኣብቲ ቀጠና ምስ ሱዳን እዩ ምስ ግብፂ ምስ ሱዳን ዘለዋ ንፈልጥ ኢና ምስ ኤርትራ ዘለዋ ንፈልጥ ኢና ምሳና እውን ዘሎ ጽምዶ ምስ ኣምሓራ ዘሎ ጽምዶ ምስ ዓፋር ዘሎ እዚ እሱ ኢልካ ወሰዶ ኣብቲ ቀጠና ኣብቲ ሰሜንስ ዓፋር ሒዝኻ ኣምሓራ ሒዝኻ ትግራይ ሒዝኻ ሱዳን ሒዝኻ ኤርትራ ሒዝኻ እዚ ነቲ ቀይሕ ባሕሪ ድሓርካ ዝኾነ ሓይሊ እኒአ ብዚ ማእኸል እዚ ሓይሊ እዚ ብወታደራዊ ዲስፕሊኑ ዝፍለጥ ብፖለቲካዊ ዲስፕሊኑ ዝፍለጥ ህዝቢ እኒአ ኣነ ጉራ ከይመስልካ መዓት ፀገም ከልውና ይኽእል ብወታደራዊ ዲስፕሊን ብፖለቲካዊ ዲስፕሊና ካባና ዝሓሸ ማንም የለን ካብዚ ንላዕሊ ክንሰርሕ ካብዚ ንላዕሊ ክንመሓየሽ ክንጉብዝ ክንስልጥን ይግባእ እዩ ሓቂ ኣብዛ ሓዝ ዘለና እያ ኣብዛ ሕማቕ መጨናነቕ ኩነታት ኮይና ግን እቲ ወታደራዊ ዲስፕሊንና እውን ባዕሉ ቼን ኦፍ ኮማንዱ ካብ ላዕሊ እስካብ ታሕቲ ዝኸነ ናይ ሓደ ዓዲ መከላኸላዊ ሰራዊት እዩ ኣወቃቅሩ ባዕሉ ብፖለቲካ እውን ተመፂኻ እዚ ዓዲ ትሕመሰላ ሓቂ ኣብዚ ዓዲ እዚኣ ተራእዩ ዘይፈልጥ ኣብዚ 10 ዓመት ዘይተገበረ ህዝቢ ትግራይ ተኣኪቡ መንግስቲ የመልሱለ ኢሉ ኣፍቲ ኣይትግበርን እዚኣ እዚ ናትካ ፖለቲካዊ ባህሊ እዩ ዘርኢ ፖለቲካዊ ልዕልናኻ እዩ ዘርኢ ብስለትካ እዩ ዘርኢ ሶስኻ ትድለ ኢኻ 2013 ሞይትኻ ዝተባሃልካ ዓለም ብዘስደምመን መንገዲ ካብ መቃብር ፈንቂልካ ኢኻ ወፂኻ ምሳኻ ሓቂ ስለ ዘሎ ሓቂ ስለ ዘይቅበር ህዝቢ ትግራይ ማለት ሓቂ እዩ ሕዚ ዓቕምኻ እውን ይረአዩ ኣብቲ ቀጠና ዝኾነ ነገር ተተላዒሉ ከረጋግዕ ዝኽእል መን እዩ ሕዚ ሚሊተሪኻ ጥራሕ ከይኮነ ፖለቲካዊ ብስለትካ ናይ ምድርዳር ዓቕምኻ ዲፕሎማቲክ ኤክስፒሪየንስኻ ብምሉእ ይረአዩ ኢለ ይሓስብ ሶ ኣብቲ ከባቢ ዘለዎ ሕዚ ምስ ኤርትራ ትገብሮ ዘላ ምርድዳእ ሓደ እቲ ቀይሕ ባሕሪ ግዛዕ እናበለ ዝፍክር ዘሎ ኣብይ ኣፉ ክሕዝ ዝገብር ይመስለኒ ሕዚ ካብ ምስ እስራኤል ግዛዕ ምዛዕ ክገጣጠም ፈቲኑ ሓቂ ድሓር ካብኡ ከም እስራኤል ማለት ኣሜሪካ እያ ብዝብል ሒሳብ እዩ ኣሜሪካውያን እንደገና ዓና ዝረ ይኾኑ ከምኡ በቃ ሎሞ ዓንቲ ጥቕሚ እንተኮይንካ ምሳኻ ክኾኑ እዩ ጥቕሚ ሎሞ ዓንቲ ተወዲኦም ፅባሕ ካሊእ ሰባት ክኾኑ ይኽእሉ እዮም ምክንያቱም ኣብዛ ከምዚ ዓይነት ዓለም
قوام صلاة قوام الفتوى سبحان سلزيل سلزي أفت قيح بحر كباب زلو إداتا ونت أو كباب زلو diplomatic approach أو زلو presence أو زلو هلونا مالتي كتعبي دحر أو كتانا زفتر زلو حدش صندو نتكت أنا سلام المجوار عم مفتار عم مرزدا يتك أم يلاموت upper hand كتوصل مالتي يمثلنا أنا اليوم بس تقصي لهم أفتكبابي سعنتو فترة تسولون كونوا سلون هذيهم قديمة identify غير مسهم تحبابي له صباح نجهو أفتي زجبر من كسقاس ساون تايك هلونا كهلوا مالتي كموي مثلا نمبر هذا إثيو إيرتران خيانات كي على أمريكا يعني هو أي مثلا تجاني لا لنا على الرواح إلى الحس أمريكا وين هو الجزء لنا على رواحهم بس اللي في إلى الحس بعد نروحهم ترأس اللي حسوا يكو عدي حاجة مرو بريخاي تهونكا ما أخليني برا أندري أو كلن عرب هاجرات ميليتري بيز غير حاجة إيران كأنه إلى هذا عد عارفات قمة عد تدخل زغلو حاول مثلا لانكو جن أبزي كلن عربات غير أنا من كتقول أصار يا دليل أنا إيران خازي ترى ديومني قدم إسرائيل شمونتن عمت جميلهم تدالهم اليوم شوفوا إذا أنت عدس بيزيكالي بتاريخ ياو فارس همو يوم حيالات يوم لك كم تقرواي بمننتهم بإمنتهم تمسي خلوا بتأمر زخف الواقع من الخفرو أمريكا ما عندهم سبنا يقولوا من بسنة لبونا يقول لك الله بسبنا يقول لك كم تقرأي تبتخ ما عندهم بهلونه مسمان ما يدرادون هذتي فيلي زبلو مسون كوانا أوكي كم زي عينت حرقاك مزي يخليو قدم 20 شمون تنعمل تيركلو نزيت داليومس كله نجر غيره ده كتب لكم شو أو كله بريزنس ناجبر كان تخيل كتقوس أصلا مفتان نا أمريكا نوكينج كويم لهم ترامب بقى أكيد كوينات هندلن زور بدلنا كويم لهم شو أمريكا أنا وقت مسخلا بإنترست تاعت مسكا بقى لك نقدسنا نصدق إلات مسكان شو أبز كبابي أو أي حرز اللي هو بريزنس تايك مسر اللي هو زبلي لا نيرتراز كله عمت ساعات لا ما أقل حزت العلو زلا ده حرتز بلا كذا أو كتأنو زفتر زلو حدش حيلي حدش صمدو ده حر مستناتنا مستقرأي ممكن تتحزو خلقها حدك زي حدا ميليتري أناليست كزارب سمعه خلتشن 10 سنة خوينات كجمر خلو يبل أفتنا يونايتد نيشن بيس كيبينج سلن فالات يزبل تسوي نا أمريكاوي أتاشيو تعم زفلتيو نا تايلو توم تجارو جنرالات أفتنا علم سلام مخبار بدن بلان فولت أمريكا دحرنا أمريكاوي أنقلنا يوم نيرنا مالت زي خوينات زي أبي توبيا زفتر زلو خوينات ناب تجارو زنس أسألن تخوينو تعدت فرسيا مكلاكيا كقحميو سلازين توم تجارو أي تتنكفوهم زي أر ميليتانتس يلو نايت عد جنرالات نايت عد سراويت ليك أنسوميهم أبكرنا أفريقيا زخلو سلام تريوز لهم أفتنا عالم لا سلام مخبار تقول بس أوقات تصوتوا وسم دون تجزم هنا إلا يومك أيسمعنا نيلو نتجارو تنكفوهم إذا كله مكراجن وديهم ستاتي لهم سوسو أمريكا ويان نزقت أنا مدحني تزيز مخان حزب وديهم يري تداري نحن قل قدمنا نقلنا يوم هذا إنترستهم خالي إسلازنا ورا بأنصار إنترستهم غيره ما فكفرسنا فتيلو هذا قل نحن حسبه زخفلنا خفينا مسوس أنا تعانتوا زوره كم سير تلازلا متأثر هذا تجارو تدليت يا فتبقى ما نم همانا زد الله سوي فتح بر تردي هاني نحن فتح كنا الرجاجز نخدم بر حنا كنفد نخد سبات كم زي كنا يفرطوا سو زسنا البونا خازي بزكت أنا زمسونا يبعلوش أنطونيو ده هلا أمريكا ون أتسوس اللي همامات زماني زبها لمس اللي تبورناج
ብዛዕባ ትግራይ ዘይጽሕፎ ጽሑፍ የለን ኣብቲ ኩናት ግዜ ቀንዲ ደጋፍና ብልጽግና ኢና በቀዳማይ ወፂኡ ክዛረብ ከሎ ሰሚዕካ ይተኾንካ ግን ታይሉ ንሕወሓት ምስራዝ ጌጋ እዩ it's something new how ክርበት እኮ እዩ ማለት ኣብዚ ነይሩስ ጸሊም ነይሩስ ጻዕዳ ይኹን ንሕወሓት ምስራዝ ጌጋ እዩ ልካ ህዝቢ ትግራይ ዝተሳተፈሉ ናይ ኢትዮጵያ ምርጫ ተቐባልነት ይብሉን what happened ታይ ተፈጢሩ ሰው ዲፕሎማሲ ሰሪሕና ነና ማለት ዲ ተደላይ ሆንካ ሓይል ምሰለካ በሳል ምስኮንካ ዘይትቆርጠም ምዃንካ ምስ ረአዩ ብዛዕባኻ ይዝምሩ ክሞት ኢሎም ኣብ ዝሓሰብሉኻ ይደፍኡኻ ስለዚ ከይደፍኡኻ ክትደክም ይብልካ ዘይምድካምኻ ከዓ እንታይ ሒዙ ከም ዝመፅእ ትሪኡ ኣለኻ ድሓር ፍሌክስብል ምዃንካ ሕነ ክፈዲ ከኾነ ፍትሕ እየ ዝደሊ ኢኻ ምስ ኤርትራውያን ኣሕዋትካ ፅምዶ ምፍጣርካ ምስ ዘመሓራ ፍትሕ እየ ከምፅእ እቶም ዝበደሉ እምበር ምስ ህዝበይ ይፃልኣን ኢልካ ናይ ሰላም ሰብ ምዃንካ ምስ ዓፋር ምስ ሱዳን እዙይ ባዕሉ ዓብዪ ቫል ሶታ ብኤርትራ ትመፅእ ዘላ ኣሜሪካ ኣነ ዝመስለኒ ኣብቲ ቀጠና ዝተፈጠረ ፅምዶ ፕላስ እሶም ኣብ ኣከባቢ ጽባሕ ንግሆ ዝሓይል እዚ ብዝልክዕ ተኸይዱ ኣብቲ ቀጠና ሰላም ንምምፃእ ይሕግዝ እዩ ትጉሎት ኣብዚ ከባቢ እዩ ዘሎ ሓድሽ ሰላም ተፈጢሩ እኒኦ እንኬዝ እዚ ቶሎ ኢሉ ተወፂኡስ ኣብቲ ኣብ ጎኑ ምስ እኒአኹ ቀደም ገና ክተሓትና ኣለኹም የምሳኹም ነይረ ክሬዲት ንምውሳድ እዩ ድሓር ኣብታ ቀይሕ ባሕሪ ዘላ እውን ፕሬዘንስመንት ክህልዎ ይመስለን እምበር ኢትዮጵያን ኤርትራን ከይጓነፃ ግዛዕ ኣነ ይመስለኒ ህንዱ ትጭነቕ ይመስለኒ ኢለ ከም ዓዲ ይብለካ ኣለኹ ዝኾነ ናሽናል ኢንተረስት ተዘይሃልይዋ እናተዋዳእኻ ውዒልካ ተሓደርካ ተንታን ፖለቲካ ተገላላይ ተስፋይ ታደሰ ኣብዚ ኣብ ስቱድዮና ተረኺብካ ኣብ እዋናዊ ፖለቲካዊ ኩነታት ትግራይ ስፍሕ ዝበለ መብራህርሂ ስለዛብኻና ብሽም ተኸታተልትና ካብ ልብና መስግን ይቐኒየላ ታንኪዩ ይቐኒየለይ ዝሓወዮ ማለት